саминони азиз. اینک پیشکش شما برنامه عشق از گوداکی اول. албатта имрӯз намоиши силсила филмҳо ба анъана даромадааст. ما نیز کوشش نمودیم که برنامه عشق از گوداکی اول قسم 2 را پیشکش شما نماییم. барномаи имрӯзаи мо аз барномае ки як сол қабл манзури шумо намуда будем куллан фарқ дорад. یعنی در برنامه امروزه اول گلدختران را به студия دعوت نمودیم. иштирокчиёни имрӯзаи мо нафароне мебошанд ки танҳо аз як гудок ошиқ шудаанд. ما توسط برنامه خیش آنها را به یکدیگر روبرو می‌سازیم. баъд аз рӯбарӯ шудан онҳо бо сесуолӣ бо якдигар муроҷиат менамоянд. بعد از سوال و جواب آنها خلاصه می‌برند که اولیدار میشوند یا نه. инак гулдухтаронро ба шумо шинос менамоем. اشتراکچی تحتی رقم 1 قاشسیاهی مژگان دراز. سال تولدش 1991. زاده ولایت سوخت. برج ستاره‌اش همدونه. میوه دوست داشته‌اش بنانا. خوراک دوست داشته‌اش شوربا از گوشت بدنه. شغل پسندیده‌اش بازی با کودکان یعنی نشستن در چنه. иштирокчии таҳти рақами 2 усмахонова сурмагул. соли таваллудаш 1993. зодаи шаҳри душанбе. бурҷи ситораш калтакелос. меваи дӯст доштааш гелос. хӯроки дӯст доштааш яхмос. шуғли писандааш бошад намоиши сару либос. اشتراکچی تحتی رقم 3 کوکلова زلفیه. سال تولدش 1994. زاده ولایت خاتلان. برج ستاره‌اش میزان. میوه دوست داشته‌اش ملمنجان. خوراکی دوست داشته‌اش گوش بریان. شغل پسندیده‌اش صحبت با تلفن. شیفا جان بیا بذاریم. иштирокчии таҳти рақами 4 بله. қадам саломатшоева парпимо. соли таваллудаш 1991. зодаи вилояти бадахшон. бурҷи ситорааш ҳут. меваи дӯст доштааш тут. хӯроки дӯст доштааш ширчой бо чойи кабуд. шуғли писандааш бошад аз чака тайёр намудани қуруд. شیفا جان بیا میگذاریم به قسم اولی برنامه. кадом қисм? یعنی سوال و جواب با اشتراکچیان. سوال با اشتراکچی تحتی رقم 1 اگر مخفی نباشد در یک روز چند مرتبه زنگ میزنند؟ یگان بار زنگ زدگیش نه، دائم خودم زنگ میزنم. барои чӣ ӯ ба шумо занг намезанад? ندانم دانشگاه اگراریمی، آموزگاریمی، صاحبکاریمی میخواندگیست یه؟ باوری دارید که با او اویله‌دار میشوید؟ دائما در تلفن میخندد. از گپزنیش ساده ثانی گرزید کرده میگیرم دیگه. хело хуб. савол ба иштирокчии таҳти рақами 2 шумо чӣ гуна шинос шудед? چند номер да гудок додум амиш сумдор дай зангам зад. بعد از اویله‌دار شدن شوهرتون رو دوست می‌دارید یا اینکه پول رو؟ албатта шавҳарамро ба шарте ки пул дошта бошад. раваду баъд аз вохӯрӣ чеҳрааш ба шумо писанд наояд чӣ? ҳеҷ гап не, сар бошад тоқи бисёр. سوال با اشتراکچی تحتی رقم 1 چنان که میدونیم نامه‌نویسی طریق SMS شده است. شما بیشتر با او SMS می‌نویسید یا که او با شما؟ албатта ман агар махфӣ набошад дар смсҳоятон чӣ менависед? ҳамеша як хел. чӣ хел? муштарӣ занги шуморо интизор аст. سخنان شما کم شبهه‌ناک می‌نماید. از یگان چی می‌هراسید؟ акай барандае намедонум ӯ вампирай чиай доим мега ки ҷигарта бихӯрам. хело хуб. савол ба иштирокчии таҳти рақами 4 шумо чӣ гуна шинос шудаед? گفتم با یک شناسم زنگ میزنم که یک ناشناسه برگرد. گفتم تو چهارشنبه گفت نه. گفتم تو پنجشنبه گفت نه. گفتم تو خود جمعه گفت نه. گفتم تو خود تو کی میشوی؟ گفت من یک شنبه. گفتم تو در کجایی؟ گفت من در دوشنبه. کی در واخوری میایی؟ گفتم که روزی سه شنبه. کدام سخنهایش به شما عجیب می‌نماید؟
همی باور کن اکا جان همه ایسخان آویش بر من عجایب است لیکی یکون باری که زنگم زده بود گفت تا از کجا می شوی؟ گفتم من از ناحیه های مرغاب همیشه زنگم مزن ها مرغابی چه خیلی میگه خیلی خوب رواد و بعد از واخوری چهرش به شما پسند ای نماید اکا جان این باری اول نیست سیمکارتی خیش رو ایواز میکنم او رو کنکریت نکی داد با فکرم تماشا بینانی ما خیلی اشتراکچی ما خیلی پزمان شدن بله خیلی خوب اینک پسران یعنی شاور شونده ها رو به استودیو دعوت میکنیم اشتراکچی تحت رقم 1 اشانقلو محمد قول سال تولدش 1990 زاده ولایت سوق برج ستارش قشقلداغ میوه دوست داشتش زردالوی قاق خوراکی دوست داشتش قیماق با نان قاق شغلی پسندش باشد پادبانی در ایلاق عجایب شایف یکشنبه سال تولدش 1984 زاده ولایت بدخشان برج ستارهش اسبی در زنجیر میوه دوست داشتش انجیر خوراکی دوست داشتش شیرفتیر شغل پسندیدش تماشای ادیر مرحمت اشتراکچانی تحت رقم 1 میتوانید به دیگر سوال جواب کنید شما گفتگی برین بوتون از پشت خودتون اگین برین موندگی می؟ چی زبا؟ فقط زنگ میزنن بوتون میبردورن شما اکا اوکا اپا خورتون نیست می؟ Между прочим, мо хономон ба як духтар. ای بوش با مرام وزد خونه داماد میشم گویه؟ мо худомон хономон ба квартира бар. Бувем гуфтан ки агар домоди нағз ёбем, хонаи ва ё кӯчида меравем. زه؟ وای خونم سوخت مرحمت شما رو نزد یکدیگر میخونیم شما راضی هستید به دیگر اویله‌دار شوید وزد یک تا شرقت فهمونده تیم چی؟ جونکم بشی خاموش گپی مرا گیر به گوش از همین روز عبارت مرا نمو فراموش شما یه روید اینک نوبت رو با اشتراکچیان تحت رقم 2 میدیم مرحمت دویم در تلفن میگفتین نغز بینیم بعد ای بخوری معلوم میشد امروز وا خورده معلوم شدم یا نه راست بگم نه برادر باز یگان گفتنی دارید هم یک شعر ایجاد کردگیم اگر میگفتم خیلی خوب میشی مرحمت مرا گیر جان شیرین مرا گیر جان شیرین میخرمد لیموزین بعد ای توی ما خو میریم تو در کت و ما در زمین شما رو به نزد یکدیگر میخونیم یکی برندم قپشایمانی هستم که او گپی که در شهرش خواهم در خونه منطقه رفتن میگیرم اینک نوبت رو با اشتراکچیان تحت رقم 3 میدیم مرحمت اکای بارنده یک دقیقه ای چیکار میکنه؟ تو چیکار میکنه؟ شرمنده کرده؟ او جشخال داشته خیالی پشه کدم ای وای دستوی تلخال است تو من پدودید کرده تو بیدرکترین آدم بودستی بشین در جویا همین نامتان چی بود؟ نامی ما جولایف بوران بارفاکویچ همین نام اختا؟ یه بوران نامی اوتامای جولا نامی خدم بارفاک نامی بابو عجایبا عجایب یه عجایبی شد با در پیشه دادرم شمال نم داره اکم توفان در آفتهای طبیعی زدم بگو تو زلفیه ای؟ من زلفیه تو انیق زلفیه ای؟ انیق زلفیه کنکره نزلفیه ای؟ کنکرق نکی زلفیه می؟ چی بقى بیزه بی؟ دوگانه جان افتی خود شبی با ویبرات سرح میگرده با مرا بیزید میگه اخا امی ویبراتا نگاه کنه خیلی نگاه کنه گوش که اگر چه خطم بیزه بان باشی کو نکی چهرت شیرین های شیطان با خاطر تو کو ما شب خواب نکده روز خواب نکده شعر ایجاد کردم شیطان درو خیلی بشنویم چی بخوانم دخترم میگیرم برای تو میمیرم
اگر من را بگیری جگرت میخورم. اپای برنده نگفته بودم که وامپیر است. دیدی با همو گپش تکرار کس. هیچ گپ نه، شما رو به نزد یکدیگر میخونیم. برام نرو که جگر همه میرم بله. شما راضی هستید با یکدیگر اویله دار شوید؟ راست بگم اپای برنده من راضی نیستم، لیکن همین چهره شیرینه به خاطر هم میگیرمش. شما چی خانمی زیبا؟ آخی راست دیگه. آخی من تماشای فیلم های اوجاستی میترسم. نه نمیگیرم. ما میگیرم توی دبیه. ما میگیرم توی دبیه. خیلی خوب، نوبت به اشتراکچیانی تحت رقم 4. سلام علیک. و علیکم برسلو. او جان تو به من زنگ زدی؟ دوشنبه، سه شنبه، چهارشنبه کرانچه ویس ندیل را پرسیده اونا که بدند؟ اینی جان او پروست شینوز. ای چه خیلی شنوز مرا رشکم خیز دولین و 220 زد گفتم همه چرا از تلفن همه کلا قوبه بزنم در همه فرق زنم که غره شود. اینقدر تو بدقهری؟ من بسیار بدقهرام، من بیوش پداگوگ میگن چی من برای تو یگان گیروشه بدونم که تو مرا میزنی؟ بله بس کردیم بس. من همه به تو یک سوال میتیم. گوش کن. اگر من سوال مرا جواب داده به شرطی با من فکر اویله دور را میکنم. اما وقتی اردیمون اویله دور شده به شرطی تو راضی هستی با من شب تا روز، روز تا شب بزستنو که تو کمپیری فرسوده شدنت کار کنی در پولیس. تو قوت دارم کار میکنم لیکن در پولیس. بسیار خوب بسیار. این سه امثله غیر استانداردی من یک شعری خواندن خیالشون که به مقصدشون میرسن لیکن نرسیدن. من لیکن کنکریت مردک. من پدرم شکارچی میگوید، من شکارم برور میگیرد که خیز از جویت بخیز. من همه برای تو یک شعر ایجاد کردم. گوش دارم. عزیزم من برات گستینچه سوزم. اگر بیمار شوی بلنیچه سوزم. تو را گیرم با این قامت بلندی برای بوسه کردن لیسنیچه سوزم. شما رو به نزد یکدیگر میخونیم. اینجا بیا اینجا بیا. اینجا بیا. ورود به لیسنیچه هم در کار نیست. شما راضی هستید با یکدیگر اویله دار شوید؟ حالا به سراسی من نشو. کو یک چرخ بزن. ابرد چرخ بزن. دختر خوشو چرخ بزنی چرا ندیدم. بسوزم نفهم تو زن میگریون که وینتیلاتور. تو چه ایجاد میکنه؟ من زن میگیرم با وینتیلاتور داشته باشد. من میشم وینتیلاتور دارم. تو وینتیلاتور بسیار زیبا. شوژی. تو جی. تماشابینان عزیز، برنامه ما به شما پسند آمد؟ دولتمند، چونانه که شاید شدیم تلفن موبیلی نه همه وقت فایده آور بوده است. الان خصوص فکر میکنم برای دانشجویان این ضرری خالی است. بله شفا جان، بیا ما چون اشتراکچیان خیش برنامه را با شعر جنبست کنیم. گوش کنید ای عزیزان، شناس نشید با تلفن تا که بعد واخری باز نشوید پشیمان. نه نمای جستجو با تلفن زن یا کشو، پیش از همه بخوانید چون که هستید دانشجو. تماشابینان عزیز، برنامه نوبتی عشق از گداک اول در بازی های فینالی تماشا خواهیم کرد. تا برنامه آینده خدا حافظ. خدا حافظ.